صادق کاشف بزدار میرے آلہ ادب دی دھرتی سریکی دھرتی دا سجا کھو ڈاکٹر ممتاز حسن جویا صاحب دے خوبصورت یار ڈاکٹر ممتاز حسن جویا صاحب میرے استاد ہیں اور صادق کاشف صاحب شہید محسن نقوی دے شاگرد ہیں. انہیں دا ایک ڈوڑا پیش خدمت ہے ڈاڑھے اوکھے خیر ہوئی دے خیر خیرات فقیریں کو ہے ڈاڑھے اوکھے خیر ہوئی دے خیر خیرات فقیریں کو کمزور ہی سے نہ ظلم تے آ نہ دے صدمات فقیریں کو سادی آس امنگ دا قتل نہ کر دے پیار برات فقیریں کو سر کاشف بخت دی چھاں ہوئی نہ 10 اوقات فقیریں کو نہ 10 اوقات فقیریں کو